ننا براہوئی بلوچ نے خبر ءِ، دا بھلو معیار اسے کہ کس نا ننگ برام کیک، کس تینا ننگ ءِ کیک تو اودے ہندن آسانی ٹی سر الیک۔ او کنے دا الزام خلکوسر کہ مار اعتراض کرینے مسڑ نا رنگ آن، پارینے بھئی نی یعنی سوزا رنگ اس اور نا کلر خراب ءِ، ہندا خاطر ای نے کپارہ۔ چلو، النگ نا نما سسٹم اس اسوکا، گڑاس اسوکا، نمے کنے کروئی الو تو مالو نم کنے پاروسر کہ بابا نی ننے پسند افیس یا نی نشہ اس کیسہ یا خدا نخواستہ ای ہندن غلط و فعل اس اٹ یا پین سسٹم سے، نم کنے پائنگ کرے۔ نن مچ بھاز ضد کرین ایتون تا، اوکان پد دھمکیک شروع مسر۔ وخت اس فلانا اسسٹنٹ فون کرنن تو بھئی آپ کیوں اس کو، اس بچی کو تنگ کر رہے ہو؟ وخت اس فلانا فون کرنن تو بھئی کیوں آپ اس کے ساتھ یہ کر رہی ہو؟ اور کیس ٹی ہرا ٹائم عدالت ٹی سر مسٹ، سر مننگ آن پد دا اور پترینگاٹ پترینگنگ تون کنا خلاف فیصلہ مس کہ بھئی نی اسل ہچو حق اس اف، یعنی اوڑان پد نی اودے ایلو پائنگ کپیسہ، تینا منگیتر پائنگ کپیسہ یا دشتار پائنگ کپیسہ۔ نی اوفتے انت دکھ تسنٹ، انت پریشانی اس اوفتے بھئی؟ کنا پن بالاچ خان سرپرہ۔ ننا مچ رشتہ داری نا مسئلہ ءِ۔ دا یعنی او ارے کہ 17 گریڈ نا آفیسر ءِ the time اور جوڈیشلی ٹائم اور کنتون بھاز ناجائز مسنے۔ یعنی ای نے انت پاو کہ اسل کنتون دنو لفظ اف کہ ای انت پاو نے کہ اونا والد صاحب ءِ تینا سڑدار آتے، تینا معززین آتے، تینا پیر انگاتے، یعنی اخس ہم اسرہ، ای کل اوفتے راہی کریٹ کہ بھئی کنا مسئلہ سے حل کبو۔ لیکن اونا باوہ ساتویں آسمان پاپسہ تے، ننا براہوئی ٹی کہ ہفتمیک آسمان اٹ، یعنی او کس ءِ منپک۔ یعنی اسہ قسم نا اظہار ننا براہوئی بلوچ ٹی عزت مریک اور نن تینا عزت آن ودیک اسہ گڑا سمجھپنہ۔ یعنی تینا مرک ءِ منظور کینہ، لیکن تینا عزت آن ودیک یعنی نن اسہ گڑا سمجھپنہ۔ براہوئی اور ننا براہوئی ٹی ہندا ارے کہ نن تینا عزت آن ودیک ہچ گڑا سمجھپنہ۔ لیکن او صفا تینا ہمو براہوئی عزت نا پڑی ءِ بٹینے۔ یعنی اوفتے ای تینا سڑدار آ کلہو راہی کریٹ، تینا ہراکہ ٹکریک اسرہ، ٹکری حضرات آک، اوفتے پاریٹ کہ بھئی نم ہنبو کنا مسئلہ سے چنکو حل کبو تے۔ یعنی انت قصہ سے بھئی، اوفتے انت ناراضگی سے کنے آن، ای اوفتے انت دکھ تسنٹ، انت پریشانی سے اوفتے بھئی۔ یعنی اوفتے ای مسڑے، اوفتا مسڑ جاب کیک، کنا تقریباً سانگ مسک، یعنی 2000، یعنی ڈیٹ ای نمے پاو دس، کنا کہ ہرا اوریجنل سانگ نا اسوکا 13/12/2000، یعنی او کنے کیس کریر، یعنی 13/12/2016، 16 ٹی لکھانو کہ بھئی کنا سانگ 13/12/2016 ٹی مسنے، او کیس ٹی ہندا پارینو۔ اور اصل ٹی کنا سانگ مسنے 13 جولائی 2018 ٹی۔ ٹھیک ہے سر۔ اور او کنے ہندا پارینو، یعنی کیس کریر کنا زی، اور کنے ہندا پاریر کہ بھئی دا مار کنا مسڑ آ اعتراض کیک، یعنی برام کنے، یعنی دا کن ننے بھاز، یعنی نن زنڈان اور ہرا کیس کنا چلینگاکہ۔ او کیس ٹی ہندا کنے لکھاسر کہ بھئی کہ دا مار کہ ارے، یعنی دا برام کتنے، یعنی 5 سال 2016 آن کنا سانگ مسنے اور دا بار یعنی ایلو کتو، یعنی برام نا خواہش مند الو۔ یار 2018 اور 19 ٹی it فرق بریک، یعنی 2 سال نا فرق ءِ۔ تو 2 سال ٹی ظالمک ننا براہوئی نا پچ سے، ڈاوڑ سے، گڑا سے، تو دا جوڑ کننگ کن تو صحیح ٹائم لگک۔ اور گڑاس پیسہ اس انسان مچ کے، گڑا مچ کے، تو اوکان پد برام کیک، سانگ کیک۔ یا بس ڈائریکٹ بس دا ہفتہ غا برام کرے، یعنی سانگ کرے، ایلو ہفتہ غا برام کیک، دن مننگ کیک سر۔ اور او پدان دا لکھا، او کنے دا الزام خلکوسر کہ مار اعتراض کرینے مسڑ نا رنگ آن، پارینے بھئی نی یعنی سوزا رنگ اس اور نا کلر خراب ءِ، ہندا خاطر ای نے کپارہ۔ اڑے بابا، دا مسڑ کنتون 2005 نا پیار محبت نا سین چلینگاکہ۔ او ای اودے سانگ انت سے کریٹ، اونا جاب اراٹ کریٹ۔ اونا جاب تو داس 2016 ٹی لگانے۔ ای اوڑا مست اوڑتون پیار محبت والا کنا سین چلینگاکہ۔ ای اودے پیار ٹی یعنی پین اگر ای بے غیرت اس مروسٹ، بے انصاف اس مروسٹ تو ای سانگ کتوٹہ۔ بس اودے ہندن الاٹہ، بس تینا سسٹم ءِ چلیفیٹہ۔ لیکن ای غیرت مند، کنا باوہ غیرت مند، نن بے غیرت افن۔ ای ایلو کریٹ، تینا ایلو کہ کریٹ، پد ہنوکان پد ای سانگ کریٹ، اودے عزت اٹ تینا کننگ چاہٹہ۔ لیکن او ہرا ٹائم او تینا پوسٹ نا ایلو ہنا، ایلو مس، اوکان پد the case آک شروع مسر۔ اور کنا ای تینا ارائی، یعنی تینا فیملی راہی کریٹ، برام کنا بیش ٹی کہ بھئی کنے برام ایتبو، یعنی 2 سال نا عرصہ گدرینگا، پد نی تینا تیاری کریٹ، قصہ کریٹ۔ اوکان پد کنے سراسر جواب تسر اور ہندا الزام آتے کنا زی ءِ خلکر کہ بھئی نی دن دن پارینس، دا گڑا ءِ، اے گڑا ءِ، یعنی the system آتے کنتون کریر۔ اوفتا باوجود ای پدا پاریٹ تہ بھئی مڑی مسئلہ سے، گڑا سے حل کبو تے، گڑا کبو تے۔ تینا بندغاتے راہی کریٹ، تینا گڑاتے راہی کریٹ۔ ہزار، یعنی تقریباً دا 2021 آن دا مسئلہ شروع مسنے، 2000 the time 22 چلینگ، دا سال نا تہہ تیٹی یعنی ننے ہر پریشانی گدرینگا۔ اور ننا براہوئی بلوچ نے خبر ءِ دا بھلو معیار اسے کہ کس نا ننگ برام کیک، کس تینا ننگ ءِ کیک تو اودے ہندن آسانی ٹی سر الیک۔ چلو، النگ نا نما سسٹم اس اسوکا، گڑاس اسوکا، نمے کنے کروئی الو تو مالو نم کنے پاروسر کہ بابا نی ننے پسند افس یا نی نشست کیسہ یا خدا نخواستہ ای ہندن غلط تو فعل اس اٹسٹ یا پین سسٹم سے، نم کنے پائنگ کرے۔ اوکان پد بابا نن مچ بھاز ضد کرین ایتون تا، اوکان پد نن دھمکیک شروع مسر۔ وخت اس فلانا اسسٹنٹ فون کرننگ ٹی بھئی آپ کیوں اس کو، اس بچی کو تنگ کر رہے ہو؟ وخت اس فلانا فون کرننگ ٹی بھئی کیوں آپ اس کے ساتھ یہ کر رہی ہو؟ فلانا فون کیک بھئی کیوں ایسا کر رہی ہو؟ بھئی نن ہم عزت دار و بندغ ان، دے تینا ننگ ءِ الیک بھئی دا حساب ٹی۔ فل ناجائز۔ ہر گڑا نا اسہ اصول اس مریک۔ اوکان پد ٹوکا ننے کیس کرے۔ کیس ٹی ای نمے سر پاریٹ انفارمیشن کہ کیس ٹی دا دا حساب آک اسرہ۔ اور کیس ٹی ہرا ٹائم عدالت ٹی سر مسٹ، سر مننگ آن پد دا اور پترینگاٹ پترینگنگ تون کنا خلاف فیصلہ مس کہ بھئی نی اسل ہچو حق اس اف، یعنی اوڑان پد نی اودے ایلو پائنگ کپیسہ، تینا منگیتر پائنگ کپیسہ، یا دشتار پائنگ کپیسہ، دا ہیت آتے کریر کنتون۔ تو سر داڑان باوجود داسہ نم کنے پابو ای انت اس کیو۔ کنا اگر ذاتیات آ تورس دا سانگ برام اور قصہ ٹی تقریباً 70 سے 80 لاکھ و 90 لاکھ نا قریب ای خرچ کرینٹ۔ یعنی ہمے ٹائم ئنا یعنی داٹی زیور ہم بریک، جیولری ہم بریک، گڑا ہم بریک، بھاز یعنی نے خبر ءِ تینٹ بھاز سسٹم بریک۔ حاجی سرور صاحب ءِ، او سرپرہ صاحب، او کنے دھمکافنٹ سہی۔ نو درو یعنی ارا دے مست اسکان یعنی دا فیصلہ آن پد ہم ای تینا بندغ آتے راہی کریٹ بھئی اسہ خانکی حساب کتاب اس مریک، گڑاس مریک۔ او ہندا پارینے کہ بھئی نمے انت اس کروئی ءِ، چاہے انت اس ہم نمے کروئی ءِ، نم کننگ کیرے اور نمے جواب ءِ۔ تینا ٹکری، سڑدار کل ءِ ہنانن۔ لیکن او ہرا اسٹ ءِ نن اوڑے راہی کینہ، او پائے بھئی دا بندغ ننے منپک۔ داسہ اسہ بندغ پائے ہمیڑان بر منپک، گڑا داسہ نن انت کننگ کینہ؟ ای مجبوراً داڑے بسٹ، پین ای انت کیو؟ یعنی کنا آخری قدم ہندادے، آخری یعنی ہمیڑان بر آخری اسٹیج ہندادے سر، ای کہ اینو داڑے بسن۔ نن چناکی ٹی اوار اسن، تین پہ تین ان، اسہ اراٹے مسن، اسہ فیملی اوکا ای اوفتا اراٹ رہینگانٹ سر، یعنی اوفتا دو تے ای بھلن مسنٹ، لیکن داڑان باوجود اوفتا دا مسئلہ غاک چلینگ انٹو۔ یار رشتہ ٹی ننا تین پہ تین ءُ، مر نا رشتہ دار ءُ۔ ہننگ بننگ ننا مسنے، ہمے چنکی آن مسنے۔ یعنی تقریباً ای ہمے ٹائم 15، 16 سال نا اسٹہ، یعنی 14 سال، 13 سال ننا یعنی ہننگ بننگ مسنے یکو۔